آئون چوين ٿي ته پاٺ غلط ڪيائين نه سچ ڪو نه ڏئي ها. سوني کي چور ٿي چوين ها؟ چور ته تنهنجي اندر ۾ ويٺو آ. وڌي ته ڏس مون ڏي ته ڪيائين ٻئي ڄنگهون چٽ، ٿي وڃن هي راهون رد. بولي، زال به آهين سيبتي جو سهڻي جون راهون ئي رد ڪندينء، وڏي ڳالهه آ. آنگو گاڏئي گهٽي قبرستان حوالي نه ڪري ڇڏيئين. مون ڏٺو ٿي پنهنجو ها منحوس، جيڪو منهن لڳي ان جي ڦٽي سمجهه، هن کي ته ماني به نصيب نه ٿيندي. ها منهنجو منهن خراب آ، پاڻ ته ڏس ڪيئن پئي جرڪي، وڏي جرڪي پئي سائين آ، روشني ئي روشني لڳي پئي آ. ٻوٿ سنڀال پنهنجو، ميڻ بتي ٿي پئي آهين، رڳو يوسف اچي ته سهي، اڄ اچي ته سهي. ڀلي اچي يوسف ها، مان به بيواهن جي واڙي ۾ واڙائي نه ڇڏيم نه ته منهنجو نالو به نوري ناهي. خبر آ خبر آ. ائي منهنجي پٽ کان وڏي غلطي ٿي وئي جو اهڙي وهڙي وٺي اچي قلعي تي ٻڌي اٿس. مان چوين ٿي مڙ ڏائڻ مڙ، نه ته ڪيائين نه يوسف جهڙو کٽ تي پئي کڙڻيون هڻندينء رڳو پوء. ائي تون ته ٻڏي به نه ٿي مرين آ. ڳالهائين ته الائي ڇا ٿي آ. تون چوين ٿي آئون ڪڻ زال آهيان. هي تون زال آهين. مڙس کي مڄون ڪيئي پوء به وڻئي نه ٿو آ. اهڙو مڙس کٽ ڀيڙو ڀلو. ۽ انهن حويلين جي آسمان جيڏين ديوارن ۾ پاڻ کي قيد ڪرايو، جتي منهنجون ڪوڪون، منهنجون دانهون، منهنجون ريهون هوائن کي به ٻڌڻ ۾ ڪونه پيون اچن. ۽ ٿيو اهو ئي. ته هنن ملڪيت جي ڪري تنهنجي پيء کي قتل ڪري ڇڏيو ۽ منهنجي زندگي بيابان ڪري ڇڏي. مون کي ته انهن رڻ ۾ رولي ڇڏيو ۽ منهنجي زندگيء کي هميشه هميشه لاء رولي ڇڏيو. تون مون کي پٽ ۾ هئين ۽ انهن ظالمن مون کي حويليء مان ڪڍي ڇڏيو. ان جا نتيجا اڄ ڏينهن تائين ڀوڳيان پئي ويٺي. پر امان، تون مون کي جيڪو به ٻڌايو، هن ۾ منهنجي بابا جو ڪهڙو قصور هيو؟ بابا سائين جو پيار توهان سان ساڳيو ئي رهيو نه؟ خطا وارا ۽ دشمن ته هنن جي خاندان جا هيا نه؟ پر هئا ته وڏيرا نه. مان پيار جي خلاف ناهيان. بس مان مان توکي بچائڻ ٿي چاهيان انهن وڏيرن کان، جن جون رسمون ۽ رواج ڏونگر کان به ڏاڍا آهن. اسين ته ميڻ کان به وڌيڪ هيڻا آهيون. بس امي، تون روئين ٿي، مون کي تڪليف ٿي ٿئي. فضا، مان توکي ان حويلين جي تڪليفن کان بچائڻ چاهيان ٿي، ڇو ته انهن حويلين ڏانهن وڌندڙ قدم يا ته ڪٽيا ويندا آهن يا ته قيد ڪيا ويندا آهن. پر امي، مون هاڻي ڊسائيڊ ڪري ڇڏيو آهي، منهنجا قدم حويليء تي ضرور ويندا، پوء نوريز لاء وڃن يا انتقام جي لاء. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.